علیکم سئیں۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں؟ میاں وسیم۔ اچھا، تہاݙے کیڑھی پارٹی نال محبتاں ہن جی؟ مسلم لیگ نون۔ مسلم لیگ نون۔ مسلم لیگ نون دے کوئی چار اچھے کم؟ سب توں پہلے کہ انہیں پاکستان کوں ایٹمی قوت بݨائے۔ ٹھیک ہے، ایٹمی قوت بݨائے، اے کارنامہ تاں سݨا ویندے کہ بھٹو دے۔ جی ہاں، بھٹو صاحب نے ایں منصوبے دی ابتدا رکھی۔ ٹھیک ہے۔ ولا وقتاً فوقتاً وچ محترمہ دی حکومت ہئی۔ ٹھیک ہے۔ ایں منصوبے کوں جیڑھا نا جاری و ساری رکھیا ڳیا۔ ٹھیک ہے۔ تے ایں منصوبے کوں پایہ تکمیل the credit Nawaz Sharif دا ہے۔ ٹھیک ہے۔ انہیں ایں کوں 1999 وچ دھماکے کیتے۔ ٹھیک ہے۔ جبکہ امریکہ نے بڑی زور لاتا کہ اے دھماکے نہ کیتے ونڄن۔ ٹھیک ہے۔ لیکن انہاں نے کیتے۔ اے پہلا کریڈٹ ہے انہاں دا۔ ٹھیک ہے، ݙوجھا؟ ݙوجھا کریڈٹ ہے کہ ملک کوں انہیں موٹر ویز ݙتے۔ ٹھیک ہے۔ جیڑھی کئی پارٹی اڄ تک 76 سال کنوں کوئی ایسا کارنامہ کائنی جیڑھا ہوں ݙتے۔ اساں کوں اساݙا جیڑھا نا سفر انہیں آسان کیتے پاکستان دے وچ۔ اچھا، اے ݙسو کہ موٹر وے دی ہوں ٹائم ضرورت ہئی آپاں کوں؟ بالکل ہئی۔ اچھا۔ کیوں اساݙے موٹر ویز بݨن، اساݙے ملک وچ معاشی جیڑھا نا ہک استحکام ہے۔ ٹھیک ہے۔ کتنا اساں کوں اوندے ریونیو ملدا پئے پاکستان کوں، ارباں روپے دے حساب نال ڈیلی دا۔ ٹھیک ہے۔ اچھا، ولا ݙوجھا ہوندا ہے کہ اساں کوں سی پیک ݙتے۔ تریجھا، تریجھا۔ تریجھا اوندا منصوبہ ہے کہ اساں کوں سی پیک ݙتے۔ ٹھیک ہے۔ سی پیک دا کیا فائدہ ہے آپاں کوں؟ سی پیک دا فائدہ اے ہے سئیں کہ اساں کوں، اساݙا روڈ جیڑھا ہے نا، اساں پہلے پورا ݙیہاڑا لڳدا اساں کوں لاہور پڄݨ اچ۔ ٹھیک ہے۔ ہݨ اساں کوں 3 گھنٹے۔